جي ناتي ڀاء خير ڏئي وڃو ڀاء. مسلمان نه آهيو ڇا ڀلا ڀاء؟ پوء ڀاء خير ڏئي وڃو ڀاء. پوء ڀاء معافي ڪونهي ڀاء. پوء ڪيو ڀاء؟ مسلمان نه آهيو ڀلا هندو آهيو ڇا هن ڳوٺ ۾؟ پوء ڀاء تان ڏئي وڃو ڀاء تان جي جوڙي آباد هوندي ڀاء. لک لعنت ٿي اڙي اري منهنجي ڀيڻ آ لعنتي. ڀاء اڄ پئسو به جام ڪيو آهي ڀاء. ڀاء الا خير روزي گهڻي ٿي وئي ڀاء. باقي ٿورا پئسا لڳن ڄاهڙي گهڻي ٿيندي ڀاء مولا جو شڪر آ. ڀاء الا جي نالي ڀاء خير ڏي وڃ ڀاء. الا توکي گهڻي ٿيندو پئسو ڏي ٿو ڀاء. ڀاء خير ڏي وڃ ڀاء. تان الا ڪندو مزو ڀاء تان پئسو ڏي ٿو. الا ڪندو اهڙو ايڪسيڊنٽ ٿيو ٽڪي ٿو ڀاء. بابا تون 10 ڏهيون تو ماڻهو وا 100 100 ڏهيون تو آهن تان الله ڪندو وڏو ايڪسيڊنٽ ٿيندو اسپتال ۾ پيو هوندو وا الله ڪندو ڪتي جي سوئي لڳندو. وڏو مال ڪمائي ٿي ته اسان جو پيٽ ڪير ڀريندو؟ بابا سڄو ڏينهن مزوري ڪئي. کڻو ڙي مال. فقير ائين نه ڪر بابا سڄي ڏينهن مزوري ڪئي آ وا. ام الله ڪندو با قبر ۾ جاء نه ملندو با منهنجا پئسا کائي مون غريب جا با مون کي ڦريو با او الله ڪندو ايڪسيڊنٽ ٿيندو توهان جا سڄا با توهان جا سڄا اسپتال ۾ هوندا با منهنجا سڄا پئسا کڻي ويو با منهنجي سڄي 7 ڏينهن جي با مزوري ٿيل هئي با مان ايڏو لوڙيو سڄو ڏينهن ڌپ تي ويٺم با منهنجا سڄا پئسا کڻي ويو با الله ڪندو توهان جا وڏا به مري ويندا با. الله ڪندو ڪانڌ ويٺي مرندو، تان جو قرآن نڪاح کان اڳ ئي مري ويندو الله ڪندو. هن کي ڇڏ. منشي ڏاڍي دير ڪئي آ. مار خدائي پئي الائي ڪڏهن ايندو. جلدي اچي. سيٺ بابي! اٿو سيٺ بابي! اڙي ڇا ٿيو مار خدا جي پوي. بابا ڏسو سهي بابا ڇا لکيل آ پڙهي ته ڏسو پوليس ڪانهي. ڇو پوليس مون کي ٻڌڻ پئي اچي يا. بابا ڏسو سهي پڙهي ته ڏسو ڇا لکيل آ. ڇو متو وارن جي ڪراڙي ڀڄي وئي آ. بابا ڏسو سهي 7 صفحي ۾ ڏسو سهي. بصر مهانگا ٿيا آهن ڇا. مهانگا ٿيا ڏسو سهي ڇا لکيل آ پڙهي ڏسو. سيٺ بابي ڇا نظر ۾ آيو. سيٺ بابي. اڙي ڪير گذاريو آ پوتي آ پڇون. تائين خبر ئي ڪانهي ته توهان ليٽيا ويٺا آهيو. ويو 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 ويو. اڙي. مان مرندس توهان کي چيو ڪنهن آ ڪتي جا پڇو. اڙي اڙي تون ڇو آيو آن توکي ته نه مان ڪڍي ڇڏيو آ. ڀائي اهو ڇا آهي بابا تنهنجو نيمڪ کاڌل آهي اهو ڇا آهي. اڇا مون کان پڇڻ آيو آهين. ها. ڇو بابي جي خيرات هئي يا پڇڻ آيو هيڏي وي. خيرات به کائڻي آ نه ڇو. اڙي لوسي گذاريو ڙي لوسي گذاريو تا لوسي منهنجو 50 ڪروڙ کائي تا. ابا ڪهڙو گذاريو. اڙي جنهن وٽ مان پئسا جمع ڪرايا اهو لوسي اڄ مري ويو اخبار ۾ ليک آيو آ. اي نڀاڳو اي چنڊو اڳ ۾ هن نڀاڳي کي جڏهن کان وٺي توکي ڪڍيم. بابا ڇا ڪيو آ. چنڊي کي رکيم انهي ڏينهن کان وٺي نڀاڳ شروع آ. واھ ٿيپو سان ته منهن ئي ڪونه ٿيندو آ. بس ڪر وي. ها انهي جو پڇو مون تي ڇو ٿا هڻيو. وار به نٿو ٺهرائي ڪنهن سٺي حجم کان. وري پاڪي کڻي آ. اڙي اڙي ويهه ويهه. مان ڪهڙو حجم جو پٽ آهيان تون پاڪي کڻي ٿو اچين. توکي وسري ٿو وڃي مان سيٺ بابي آهيان. اڙي هيڏي ڏس ڄڻ ڪتو مويو پيو آ. هيڏي ڏس نه. تنهنجي حقي ڳالهه آ. منهنجو 50 ڪروڙ کائيندو الله ڪندو قبر ۾ ئي يهوديء کي اهڙا پاتر لڳندا جو دانهون قبر مان ٻيا ملائڪ ٻڌندا. نه رو بابا نه رو الله توکي. اڙي ڪيئن نه روئان. ڪيئن نه روئان منهنجو 50 ڪروڙ ويو آ. منهنجي ابي ڏاڏن جي ملڪيت کائي ويو. ناڪسي ڪتا مٽائي ڪيئن مري ويو آ. ڪونه ٻجها ٿو ڏئين توهان جو مائٽ هو. اسان جو مائٽ هو نه بابا پاڙي جو ٿورو. بس ڪري وي باٺو ته کڻي آ. اڙي هيڏي ويهه ويهه. باٺو کڻي ايندي هن کي هڻندو ڪير؟ ڏسي ٿو هي غريب جو ٻار آ وري هن جي پٽين جا پئسا به مون کي ڏيڻا پئجي ويندا. ڍڪڻ ته مان ته پٽيون يا سائين کي چوان دوائيون ڪرائڻيون پئجي وينديون. هلي اچي توهان کي دوا سردار سيٺ ماڻهو آ نه. اڙي هي مان منشي رکيو آ. تو لوسيء کي ڪڍيم. تون وري ليٽ ڪندو هئين. هي وري جڏهن گاڏي آيو آ الائي ڪهڙو نڀاڳ جهوليء ۾ ڀري کڻي آيو مون کي سڄو ڪنگال ڪري ڇڏيو. ڪونه ڌوئاريس. ٿڪن سان منهن ڌوئانس جا پاڻي هجي ته ڌوئان. پاڻي ناهي. مان عيد عيد تي منهن ڌوئندو آهيان وينجهڻ جو ٺپ ناهيان بس ڪري ويم وينجهڻ. ڳالهه ٻڌو. جي. توهان چانهه پيئندو بوتل. اسان جيڪو پياريو. مان اڳ اها ڪجهه به نه پيارينداسين. توهان وڏو گناهه گناهه ته هن لوسي ڪيو آهي جيڪو گذاري ويو آهي. پٽ پار ڪرو. منهنجي. بابا سيٺ. توهان وڃو پيپسي بوتل وٺي اچو. گهڻي ليٽر واري. ليٽر واري وٺي اچو. ڳالهه ٻڌ. خالي ڪوڪي هجي ان ۾ پاڻي وجهون ها. ۽ پنجين واري ٽينڪ وجهي ها. بوتل مان اڳي 100 روپيو ڪير خرچ ڪندو. پنجين واري ٽينڪ پر رکت تي وري اهي پني ۽ دودو خان پاڻ ئي اسان کي دودو خان ڦرندو هو پهريان. شڪر جو ان کان بچياسين ته هيڏانهن هي لوسي مري ويو جيڪو اهو 50 ڪروڙ سڄو ڦري ويو. پري وٺ پري وٺ. تون ڇو ٿو پڙهين؟ توهان ڪهڙو هنن کي رشتو ڏيندؤ ني؟ ڇا لاء ٿو پڙهين؟ بس ڪري ويهه. بس ڪري ويهه سوٽ تو وارو. سوٽ هجن. بس ڪر ٿاڻي ۾ نه ٻڌرائين. سوٽ ڪري ڪري نڀاڳا ڀيڻا چنڊا. ڀا سيٺ ڀا تون جو ويٺو آهين. اڙي مان فقيرن کان ڦري ڦري ويچارن جا پئسا ڏنا. هن لوسي منهنجو سڄو مال رهڙي کائي ويو، هپون ڪري ويو. الله ڪندو پيٽ ۾ ويلا پوندس، خدا ڪندو ختمي ۾ وڏا پوندس. بس ڪري ويهه. سوٽ تنهنجو نه پٽي ڇو ٿو. منهنجو به ڪوئي 1.5 لک کائي ويو آهي نه. الله ڪندو هن جي ختمي ۾ صوف هوندا ئي ڪونه، رڳو ڪيلا هوندا. مان کائيندس. ها شام ختمي تي هلونس ڇا؟ ها مان هلندم نه. بکيو آهيان هڪ پنجن ڏينهن جو. اري ٻار پنهنجي جڏهن مون کي لٽيو. ابا ڇو آيا هو يار مان ته غريب ٿي ويو آهيان ڇو آيا هو. ڄڻ ڪهڙو منهنجو هيو جو گذاري ويو. ويو ويو ويو. اڙي مون کي ڦري کائي ويا. وري ڪير گذاري ويو. اڙي سڄو مال کائي ويو. اڙي طوطي خان جا ماڻهو به آيا آهن الائي ڇا پئسا ڦرڻ آيا هيا. ها ڀا طوطو خان پاڻ پنندو ٿو وتي. پنندو ٿو وتي. ها ڀا. توکي ڀلا خوشي ٿي ٿئي. سڄي عمر منهنجو مال لٽيائين، فقيرن کان ڦريائين. ظاهر آهي ته فقيرن کان ڦرندو ته پوء ته وڙهندس نه. هاڻ پني ٿو پاڻ ته خبر پئيس ٿي. مان ته سوچان ٿو توهان به هڪڙو ڪم ڪيو. وري ڪهڙو؟ مون سان گڏ هلو شهر سڳين ۾ پنون. ڪيئن وري هو اسان کي ماري؟ ڪير؟ دودو خان؟ دودو خان. هو پاڻ جڏهن وڏو فقير آ، هو پاڻ پني ٿو ته اسان کي ڪهڙو گناهه آ؟ اسان پننداسين پئسا هو کڻي ايندو سڄا. اڇا اها ڳالهه آهي. اها ئي ڳالهه آهي نه. اڙي لوسي گذاريو. اڙي رو لانتي رو مون سان گڏ ڇو نٿا رو اڙي منهنجو 50 ڪروڙ ويو آ سمجهه. اڙي ائين سمجهه ماڻهو گذاري نه ويو ڄڻ منهنجو 50 ڪروڙ گذاري ويو. اڙي روئي روئي ڇو ٿو نڀاڳا تون رو. پراڻو منشي آ منهنجو نيمڪ کاڌل اٿئي نڀاڳا ملاح نيمڪ ملاح. اڙي شرم ئي ڪونه ٿي لسي ماني کارائيندو هوندائين اهو نيمڪ ملائين ئي ڪونه ٿو. اڙي تان به رو تان رو ڇو نه ٿا نڀاڳا. تان به مون کان 10 10 هزار وٺندا هيو هفتي هفتي تي 50 هزار کڻي ايندا هيو. اڙي سڄي منهنجي ملڪيت لوسي کائي ويو آهي. چپ ڪيو بس ڪيو ته مان هن جي روح کي سڪون ڏيان سٺي ڪا قوالي هن کي ٻڌايان. تان مون سان گڏ. شروع ڪيو. او پيندي وي برسات وي، چنبا هڻائي ڏينهن رات وي، پيندي وي برسات وي، او چنبا هڻائي ڏينهن رات وي، او دل ميرا ڪلا ڪيڏو ڪا جلائي، ڪيڏو سائين وڳا اپڻي ڪري نه گبورائي، او پيندي وي برسات وي، آصف زرداري جي ڪاڄ ڦاٽل وي. هيڏي ڏس ڪيڏي ڏاڙهي وڏي ٿي وئي پئي. توهان جا عجب ڪاڏي ڀڄي ويا آهن؟ مري ويا آهن. مري ويا؟ تون ڇو نه ٿو حجمائپ سکين جو اسان جون ڏاڙهيون لاهي وڃ. کڻي اچ پليٽ. بس ڪر بس. ڪتي جا پڇ. ڏاڙهي لاهبي آ، ڏاڙهي سنت آ. وار به وڏا ٿي ويا اٿس. لڳي ٿو ته هي حجمن ڏي ويندو ئي نه. حجمن به ڪاوڙيل آهين ڇا؟ ها، هاڻي هڪڙو ڪم ڪيو، منهنجي بوتل اچڻ واري آ، پيپسي گهرائي اٿئي نه؟ جي. اٿڻ جي ڪيو. اٿو، اٿو، اٿو. اڙي ٺهيو، ٺهيو. ڪهڙو اسان جو گذاري ويو آهي. هي لانتي رهندو منهنجو 50,000 کائي ويو آهي. هلو، مان گهڻو رنو آهيان، مون کي پياس لڳي آهي. هلو، هلو، توهان به اٿو بابا. هاڻي پنو هلو. طوطي خان وٽ بيٺا آهيو. جڏهن مون کان ڦرڻ پيا اچو، شرم ئي نه پيو اچيو. ڪئي آ، الائي ڪڏهن ايندو. اڳ ئي ڏکارو. سيٺ بابي! بس ڪر ڙي. اڙي مان توکي بوتل چئي لوسيء ڇا وٺي آيو آهيان؟ بابا بوتل ملي نه، رک تي چپس وٺي آيو آهيان. اڇا پني ڇو نه پيو نڀاڳا؟ پنا به ڪنهن وٽ ملان، ملي ئي نه پيو پنڻ به ڪنهن وٽ. منهنجي خرچ تي ڪاٽن پائيندين ته پوء ڪير. ڇا ڪيون؟ بابا ڪجهه کارايو منشيء کي، بک مري ويو. گهاٽ ڪري ويهه. ڪيڏو رنو آهيان لوسي، نه ڄڻ منهنجو گذاري هو. هڪڙو ڪم ڪر. ها بابا. هڪ بار موٽائي ڏئي آ. گهڻي ۾ ورتي هئي؟ بابا 50,000 ۾ هڪ بار ملي بابا. هڪ بار تون 50,000 ۾ وٺندو ته موٽائي ڏئي اچس. هاڻي هڪڙو ڪم ڪر. هڪڙو ڪم ڪر. ها. هڪ بار اها وٺي آ جنهن ۾ سهڻيون سهڻيون ڇوريون هجن. کيرون کيرون ڇوريون کڻي ايندو مان هڪ بار به مون کي نڀاڳا. مٿين مهيني شادي به ڪرڻي آ مون کي. تيار اچ وٺ اٿ. هاء هاء لوسي مري ويو ڙي لوسي مري ويو. 50 ڪروڙ کائي ٻاهر ٽوٽي بيٺي آ ان تي چڙهان. ابا پٽ ٽوٽي تيار آ؟ منشي کي ئي ڪونه وٺي آيو آهيان. پيٽرول گهڻو اٿس؟ فل اٿس نه ٽانڪي. ڇا آهي؟ ڪهڙي ٽوٽي وٺي آيو آهيان؟ ٽانڪي ڦاٽل اٿس. ٽوٽي؟ ابي يي تو مشڪري ڪر رهي هي. يي ٽوٽي بيڪار هي تمهاري. يي بيڪار ٽوٽي لي آئي هو. شاباس ٽوٽي. ٽوٽي يا ڇا هي؟ بيهار بيهار قضيي تي پهچي وياسين. گهڻو ڀاڙو ٿيو؟ 50,000. هتو هت چڙهي آيو آهيان خيرپور مان. صحيح آ مان هي توکي 50,000 ڏيندس ڪاهي وڃ پنهنجي گاڏي. ڪاهي وڃ. ابا السلام عليڪم. بابا خوش آهيو خير چاڪ چڱا ڀلا صفا ڍور ڍڳا ڪتا ٻلا هٿ ۾ آڻو رزق بسترو سڀ خوش آ. اڙي ادا مون کي اها ڳالهه ڪر ته توهان جو اهو صاحب مري ڪيئن ويو؟ باکڙياڻي آيا آفيس ۾ انهي کي ڏسي بس ويچارو هارٽ اٽيڪ ۾ هلي اڙي مار خدا جي پيس باکڙياڻي تي مري ويو. ها. اڙي مون کي 50 ڪروڙ ته ڏئي وڃي ها لوسي ائين ڪيئن مري ويو. اڙي منهنجو سڄي سالن جي ڪمائي هلي وئي ري مون سان ظلم ٿي ويو مان هي هاڻي بک ڪاڏي ڪندس. بس ڪيو 50,000 منهنجو ويو آ تان هن مهل 50,000 تي ته مان ٽوٽي تي چڙهي آيو آهيان. 50 ڪروڙ ته ڀاڻي اهو قبر ۾ ويو آ اهو کائي ويو آ. روئو تان ٿا. اڙي مون کي روئڻ کپي. انگلش، اردو، سنڌي، سرائيڪي، پنجابي ۾ وڏا پار. کائي ملڪ تباهه ڪيو تو، ڪونه ڇڏي ڪا ڪوٽا او لوٽا. وڏا سنڌي ۾ پار ٻڌايانو، سنڌي ۾ پار مان ڀاڻي جا ڪڍي توهان سڀني کي ٻڌايان ٿو. او سيوهڻ وارا سائين، او منهنجا مرشد ڪاٿي آهين؟ او جاني مون کان جدا، او مان جاني پنهنجي کان آهيان جدا. او سهڻا لال سخي، هن جوڙيء جي زندگي بچاء. او لڄپال سخي، هن جوڙيء جي زندگي بچاء. وري توهان کي مان انگلش ۾ ٿو ٻڌايان. هاء هاء قسمت، اٽو مهانگو ٿي ويو. اڙي رو لانتي مون سان گڏ رو. بس ڪيو. توهان کي مان سرائيڪي ۾ ٿو پار ٻڌايان. قيامت قيامت ڪهان تي هي آئي. ابي تو مين کوتي پي بيٺ ڪي آيا. کوتي ني ڪي ميري بڙي بيستي. ابا اهو ڳالهه ٻڌو. بس ديڳون تيار ڪرايون اٿئي. ڪلو ڪرائي ماڻهو کائي ها تباهه ڪري ها ڪا. اي ڀت ڪل کائي ها منهنجي لاء گرهه به نه رکيئي. هاڻي مان بک تي ويندس. ادا توکي وڏو ڏک آ منهنجي ڀاء جو ايترو روئيس ٿو. اڙي ڀاڻي جو ڏک مان ڪيئن نه ڪيان، ڀاڻي منهنجو 50 ڪروڙ کائي ويو، اڙي سڄي منهنجي ابي ڏاڏن جي ملڪيت کائي ويو. خدائي مار ۾ الله ڪندو ڪبر ۾ ڪتا کائيندس. ادا ائين ته نه چئو منهنجي ڀاء کي پاراتو ڇو ٿو ڏين. اڙي منهنجو 50 ڪروڙ کائي ويو، توکي شرم اچڻ کپي. جي گهڻي گهڻي ڪندين مان پوليس توڏي ڪرائي ايندومانء. رو رو پار وڏا ڪندو. ابا ها ها. بابا شاهد افريدي 120 اسڪور ٺاهيو آ. هلو ها. ابا مان ان جي ڪري ٿو روئان. او وسيم اڪرم هڪڙي بال ۾ آئوٽ ٿي. مون کي اها ڳالهه وسري وئي. اڙي شعيب اختر ٻن اوورن ۾ آئوٽ ٿيڻو هو لانتي هن بال تي آئوٽ نه ٿيو. منهنجي شرط هارائي ڪي رو گڏ. وڏو ظلم ٿي ويو. ابا هاڻي هڪڙو بسم الله ڪر. ڀت تيار ڪرايو وڏو ڀلا پليٽ کان ڀري آ. مون کي بک لڳي آ. ڪتي وانگر روئاريو ٿي. اڙي وڃ وڃ اٿي اٿي ڀت کڻي آ. وڃ وڃ ڀت کڻي آ. اڙي اٽو 50 روپيه ڪلو لڳو پيو آ لانتي. مان هاڻي ڇو ڏيانو قرض؟ هڪ منهنجو 50 ڪروڙ کائي آئو. جلدي کسڪڻ جي ڪر نه ته پاتر هڻندومانء. هاڻي ڳالهه ٻڌو. توهان هڪڙو ڪم ڪيو. ائين سمجهو هن جي ڀاء جو هي قضيو نه آهي. سهرا ڳايو. هو مينهن وسن رنگ پسن ڀلي گهمن راڻا ڀلي گهمن راڻا هو سائين ڪاظم شاهه جهڙا پيارا هو ڀلي گهمن راڻا. بس بس اٿو اٿو اڙي اٿو اٿو اڙي قضيي تي آيو اٿو اٿو اڙي سارا اٿو. قضيي تي آيو هتي ڊانس ڪرڻ آيو ڪتي جا پڇو. ٽوٽي ڪاڏي وئي؟ اڙي ٽوٽي هيڏي آ هيڏي آ.